کلام دا ولی وزیر آواز دا رحیم مروت نقیب شہید پیاد کے اسپیشل فرمائش نیول سٹار گروپ شائستہ یارانو چیتن کب د مرگا شو تو بادر خیل کلی کے ٹول شل مات منا ہو رپ حق مرگی دے مڑوے شو مرگ میں دے سو پن پری دینا بنورا وسی ناشتا نیول سٹار گروپ با تل دعا در پسی کڑینا دا بچی مرگ دے شہادت و دنکی مورے پسی مار گوابی رونا گنا ٹولوس بے گن بجنی مہینہ جرم دے دا وہ چپختون وے نکی پورو مری سکڑے مہینہ مرما د زخمونو میں طبیب لاڑو مرما د زخمونو میں طبیب لاڑو لاڑو لفانی دنیا نقیب لاڑو لاڑو لفانی دنیا نقیب لاڑو نقیب لاڑو وزیر در پس جاری وحید کاکڑ در پس ڈیر کبھی ویرونا ابو بکر مسعود کو ڈیر جڑے گی چیتن کی بند جانا کرو تسینا نقیب مرگ دے زورور دے نیول سٹار گروپ زکا جڑا در پسے کلینا نقیب خدا دے جنتی کڑا بے وسا مور دے معشومان قرار وینا مورے خبر آئے کنا دستانہ کی بھی بے گناہ وجل ہے یما گناہ میں دعوت پختون وما گناہ دبلوا مری سکڑ ماں مینہ
یتیمان شل کلی ماشومان یتیمان شل یتیمان شل قبائلیم سوک میں ناشتا مابان کے زکا بے گناہ کی ظلمونا سالم اخبر ظلم دے وہ کیوں نیور شٹار گروپات الخیرے درتا کبھی نا واڑا مکین پسے خفا دے پلکی بڑن شولو دزنو محفلونا نکیب دا تور لہت میل ما شو یابا مکین بازار کے نبینے مہینہ کراچی بازار اوران شے نکیب در غلے و جوندے مڑی راوڑینا مرماد زخمونو میں طبیب لڑو مرماد زخمونو میں طبیب لڑو لڑو لفانی دنیا نکیب لڑو لاڑو لفانی دنیا نکی بلاڑو